تربت ءِ دمگ آپسر ءَ گورنمنٹ بوائز ہائی اسکول ءَ ماسٹر محمد حاصل میموریل انٹر اسکول ٹورنامنٹ برجم دارگ بوتگ۔ ٹورنامنٹ ءَ 10 ہائی اسکولاں بہر زرتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ گورنمنٹ بوائز ہائی اسکول آپسر ءِ چیردستی ءَ مرچی ادا انٹر اسکولانی نیام ءَ ادا فٹبال ءِ ٹورنامنٹ برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ مرچیگیں کہ گڈی لیب ءِ ہاسیں مہمان میونسپل کارپوریشن تربت ءِ چیئرمین قاضی غلام رسول بلوچ انت۔ ما آئی ءَ جست کنیں کہ آ اے بابت ءَ چی گوشیت، اسکول ءِ ہیڈ ماسٹر ءَ ما جست کنیں کہ آ اے لیب گوازی ءَ کہ آئی ءَ برجم داشتہ، آیانی مول ءُ مراد چی انت؟ اسپورٹس مئے زندگی ءِ کسے یک بہرے۔ ہمے پیما وانگ زانگ ءِ اہمیت ایں، ہمے پیما اسپورٹس ءِ اہمیت ایں۔ اور مئے سرکار کہ ڈاکٹر صاحب ءِ کسے سربراہی ءَ جوڑیں بلوچستان ءِ، مئے کوشش ایں کہ اسپورٹس ءَ را ما زیات زیادہ دیما بہ بریں۔ پرچا کہ ہمے پیما مارا انجینئر ءِ ضرورت ایں، مارا ڈاکٹر ءِ ضرورت ایں، مارا شریں ٹیچرانی ضرورت ایں، مارا پروفیسرانی ضرورت ایں، ہمے پیما مارا اسپورٹس مینانی ضرورت ایں کہ آ بلوچ ءِ ہر جاگہ کسے بہتر چہ بہتریں نمائندگی ءَ بکناں۔ لیب ءُ گوازیانی مستریں ارزش ہمیش ایں کہ ما یک ادا یک صحت مندیں ماحولے پیداک بکنیں اور دومی ہمیش ایں کہ اسکولانی درمیان ءَ یک دوستانہ تعلقے ہم پیداک بہ بیت۔ تو ٹورنامنٹ ءِ مقصد ہمے بوتا کہ مئے گوستگیں استادے بوتا، یک شفیقیں مہربانیں استادے، تو آئی ءِ یاد ءِ زندگ کنگ ءِ خاطرا ما استیں ٹورنامنٹ ءَ برجاہ داشتا۔ و ما ڈسٹرکٹ ءِ درسیں ہائی اسکولانی ہیڈ ماسٹرانی منت ءَ گریں کہ آہاں اے ٹورنامنٹ ءِ توکا بھرپور بہر زرتا اور اے ٹورنامنٹ مرچی شو گندگا ہے کہ شریں وڑے ءَ استیں وتی گڈسرا رستا۔ جان سلامتیں چاگرد ءِ تہا لیب گوازی ءِ ارزشت شریں چماں چارگ بیت، باید ہمیش انت کہ اسکولانی تہا لیب گوازی برجم دارگ بہ بیت۔ عکس کش ایاز اسلم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔